هر جڳهه هر وقت. السلام عليڪم ناظرين قومي نيوز سان گڏ مان آهيان ضياء الله مينگل اچو ته توهان کي تازه ترين خبرن کان آگاهه ڪندا هلون. ڊسٽرڪٽ رپورٽر دادو فدا حسين پنهور جي رپورٽ مطابق سنڌي ادبي سنگت شاخ دادو پاران ڪافي جي منفرد شاعر صوفي غلام مصطفيٰ مڱڻيجو خادم فقير جي ڪتاب مخزن عشق جي مهروتي رونمائي تقريب ۾ مين پرائمري اسڪول مڇي مارڪيٽ دادو ۾ رکي وئي. پروگرام جي شروعات تلاوت ڪلام پاڪ سان ڪئي وئي بعد ۾ سڀني آيل مهمانن شاعر غلام مصطفيٰ مڱڻيجو جي خوبصورت شاعري تي روشني وڌي ۽ سندس جي ڪردار کي ساراهيو. شرڪت ڪندڙن ۾ ساس پيارو اسٽيشن جي سيڪريٽري همدرد اوڏ آلائي، شاعر ليکڪ اڪبر کوسو، اڳوڻو رابطا سيڪريٽري گائل لغاري، وحيد برگڙي، ممتاز پاٽرائي، رئيس پناهه ابڙو، سيد عامر عاجز شاهه، نورالدين ساگر، نظر حسين کوسو، منشا ڪوريجو ۽ ٻين علمي ادبي شخصيتن شرڪت ڪئي.